بسم الله الرحمن الرحیم. قالوا ابنوا له اویدی او جوړ کئی دلرا یو آباده فالقو نو غرزوی دلرا فی الجحیم پور کے فارادو اراده وکړه به بد سرا کیدن چل جوړولو فجعلناهم الاسفلین وګرځول موږ دی لرا د ذلیلانو نه. وقال اویوی ابراهیم علیہ السلام انی ذاهب الى ربی یقینا زتلون کے اما رب پلتا سیادین زرد چلار بو خیماتا ربی ورب زما حبلی من الصالحین راکی ماتا دنیکانو نام یعنی راکی ماتا دا اولاد نیکانو نام فبشرناو زیر ورکمونگا دلرا بغلام حلیم پالک پاک بانی پالک صبرناکم فلما بلغار کلا چورسید ماو سایا دسرا منڈی تڑتا قالا ویوی یا بنیا و بچیا انی ارا فی المنامی یقینا زوینم تالر پخوب کے انی ازباو کا یقینا زعلالم تالرا فانظر گورا مازا ترا چس رائے راکے تو سمشور دستا قالا ویوی یا ابت فعل وفلر زماو کا ما تؤمر آغا چوکم کول شتا تا ستجدنی زرد چوبم مالرا انشاء اللہ کچرتا خوخشد اللہ من الصابرین د صبرناکنا. فلما اسلم ہر کلا چتابدار شدواڑا وطلہو للجبین او سمیلو دلرا پا اڑخ باندے ونادیناو او آوازکو منگدتا ایا ابراہیم و ابراہیم قد صدقت الرؤیا تاکی سرا رشتی نکتا خوب انا کذالک نجزی المحسنین یقینا منگا دارنگی بدلور کونے کانتا ان هذا لهو البلاء المبین یقینا داد امتحان خکارا وفدیناو او بدلکی ورک منگا دلرا بذبح عظیم قربانی لویا وترکنا علی فی الاخرین او پری خود منگا پدبانی صفت د پرستانو کے سلام سلامتی آدوی علی ابراہیم پہ ابراہیم علیہ السلام کذالک نجزی المحسنین دارنگی بدلور کو منگا نیکانو تا انہو من عبادنا المؤمنین یقینا دے د بندگانو زمون مومنانو نام